السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان عزیز، برادرای قدردان، روزی همه ما و شما بخیر و شادی باشه. و دست اول همین خارجی ها بگیم هم خطا نمیکنیم. مقصد ای دیگه دولت برای تاجیکستانی ما چی گفتیان، چی تمانیات کردیان، چی دیدن کردیان، چی دید دوران یه بار گوش میکنیم و پسان صحبت میکنیم. یک جای گوش میکنیم رفتیم. Как вы себе представляете столицу Таджикистана, Душанбе? Я думала, что это такой постсоветский город с огромным количеством хрущевок и прочих серых зданий. А оказалось, что Душанбе цветущий, зеленый, с огромным количеством парков. Здесь отстраивают новые здания. Вот, например, парламент. В парках есть бесплатный Wi-Fi. А современные многоэтажки практически не видно из-за зелени. Правительство, Министерство иностранных дел, Министерство финансов Таджикистана. Особое внимание можно уделить фонарным столбам. Практически все такси в Таджикистане это электрокары. Выглядят они вот так вот. И еще цветы, много цветов. Современные торговые центры. Красиво одетые люди на улицах. В городе большое количество новых классных дорогих машин. Да здесь даже рынок красивый. Вот так базар выглядит внутри. Красивые ухоженные проспекты и улицы. Вот вам, ребята, современный Душанбе. خب یا بودن اروسا با هستن ایرانیا، این هم زبانامون گوش میکنیم. اینجا تاجیکستان یک کشور فارسی زبون که قوانینش زمین تا آسمون با قوانین ایران فرق داره. برعکس تصور عموم مردم اینجا دین کاملا اختیاریه، حجاب هم همینطور و دین توی قوانین کشور هیچ دخلی نداره. اینجا مدارس مختلطه و هیچ تفکیک جنسیتی وجود نداره. عبادت توی مکانهای عمومی کاملا ممنوعه و جاهایی مثل مساجد یا کلیساها مردم میتونن عبادت کنن یا خونه خودشون. مشروب فروشی و طربخانه فراوان در دسترسه، ولی فقط توی این فضاهای مخصوص یا توی خونه میشه مشروب خورد و در اماکن عمومی ممنوعه. حجاب بیگانه کامل و تیره مثل نقاب و اینجور چیزا اینجا ممنوعه و جریمه های فوق العاده سنگین داره. حجاب فقط باید سبک سنتی و تاجیکی باشه. جوانان وقتی ازدواج میکنن دولت بهشون زمین میده که بتونن توش خونه بسازن و اکثر مردم اینجا دغدغه مسکن ندارن. اینجا دین توی مدارس تدریس نمیشه و تا قبل از 18 سالگی کسی اجازه انتخاب دین نداره و بعد از 18 سالگی هر کس با دانش خودش دینش رو انتخاب میکنه. و برادرای عزیز گوش کردیم، هر شخصیت فکری خودش میگه، هر یک خارجی میبینه دیدی خودش میگه. ما در این وطن شکر خدا همین استقلالیت در همین دوشنبه شهر هستیم. کوچه به کوچه، خانه به خانه بگیم هم خطا نمیکنیم گشتیم و در همین دوشنبه شهر این سال 2001 تا به امروزه ما میگردیم در همین دوشنبه شهر. چه خیلی که همین کیرپیچ هم میمونن میبینیم، چه خیلی دیوالش میخیزن میبینیم، چه خیلی با بالا میبینیم، همش هم ما در پیش چشمی ما هیچی هم که نباشه با کشوده شویش در البته که ما را شگری خدا میگیم که با دعوت میکنیم بسیار جاش با میریم نان و نمکشان رو میخوریم، با دیدن میکنیم، با بنوار میگیریم. آخه ایران ما باید باها بودیم، ما که در همه جاییم در پیش چشمی ما همه چیز تولید میشوه ما میبینیم. باید ما بیادت شکرگزار باشیم که در این وطن هستیم. ما تاجیکیم و تاجیک زبان هستیم و شکر بگیم، همین ای ته دل شکر بگیم که ایک وطن آباد داریم، ایک خلق مهمون دوست داریم، ایک ملتی کهن بنیادیم. همه وقت ما شکرگزار باشیم. و مقصدی برنامه ما در چی بود که همتون به عید قربان تبریک بگم. عید قربانی همه ما و شما مبارک باشه دوستان عزیز و همه وقت یک جای باشیم و وطن آباد کنیم. وطن از آن ماست، ما از آن وطنیم. حفظ جان واجب است، حفظ وطن واجبتر. وطن منو همچون گوهرکی چشمان باید ما نگاه کنیم. خداوند یار و مددگار همه ما و شما هم وطنان عزیز. هر گپ میگم خدای ای ته دل میگم که این وطن منو احترام کنیم و وطن منو دوست بداریم و یک جای بیاییم یک مشیده وطن نگاه بین کنیم. وطن کسی که وطنش دوست میدارم وطن بنویسه در همین کامنتر. خواهش میکنم کامنتر فقط وطن، تاجیکستان به پیش، وطن. خدا نگهبانتان.